السلام علیکم ناظرین، امید کرنا ݙیکھݨ آلا تمام دوست بھرا ٹھیک ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نواں ولاگ تے نویں ویڈیو اساں کریندے پئے ہیں شروع۔ ایں ٹائم میں کھڑا پٹرول پمپ تے، پٹرول پمپ دا اساں ہک دفعہ ایویں ویو ݙکھا ݙیو انہاں کوں۔ ایں ٹائم کھڑے اساں پٹرول پمپ تے، میں تے میرا استاد اساں ویندے پئے ہیں ڄال آلے تے، ڄال آلا سݙیندے نا، ڄال آلا پیر آلے تے ویندے پئے ہیں، میں وی ہے، میرا استاد وی ہے۔ ساݙی آؤ ہاں سامݨے ہک منٹ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کرنا تمام دوست ساکوں ݙیکھݨ والے ٹھیک ہوسو۔ آمین۔ اللہ تہاکوں سلامت رکھے، ٹھیک ہے نا۔ اڄ اساں ویندے پئے ہیں ڄال آلا پیر، ایݙو ساݙے نال ٻہوں وݙی مشہور کافی مطلب عرصے توں ہک دربار ہے، ٹھیک ہے نا، ٻہوں پراݨی ہے۔ ساݙی کوشش ہوسی اتھاں دے جیڑھے جدی نشین ہن نا، انہاں کوں ملسوں، انہاں کولوں پچھسوں کتنا عرصے توں دربار ہے اور ایں ولی صاحب دی کرامت کیا ہے، اے سارا کجھ تہاݙے نال شیئر کرویسوں، ٹھیک ہے نا۔ تے جنہاں دوستاں نے انہاں بھائی ہوراں دے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی کر ݙیو۔ اوں توں بعد اساں اتھائیں ڄلدے ہیں نا، ڄل کے تہاکوں ویڈیو ݙکھیندے ہیں۔ ݙیکھ سڳدے وے، میرا استاد موٹر سائیکل چھکی ودے۔ ادھا سارا جیڑھا پروگرام ہے اݙے ونڄݨ دا، او میرے کول ادھے رستے وچ وڑدے۔ ہاں استاد، پہنچ ڄلسوں؟ اللہ خیر کریسی یار۔ اچھا ویور، تہاکوں ݙس ݙیواں، موٹر سائیکل پنچر وغیرہ کائنی تھیا، بالکل صحیح سلامت ہے۔ پٹرول ڈھگ ڳئے۔ پٹرول ہی لیٹر پوائے سے، لیٹر کھڑا ہی ہے، 2 لیٹر تھی ڳیا۔ اساں آکھیا آرام نال اساں ویسوں سہی، آسوں سہی، سارا گزارا تھی ویسی۔ لیکن اے نا پتہ نہیں، اے کوئی سٹارٹ کرو، سٹارٹ نہیں تھیندا۔ اگر سٹارٹ تھی پوے تاں رونجے رونجے۔ تاں ول ٻسک ڳئے۔ بند تھی، ولا چپ کر۔ ہاں، ٻسکدے کھڑا، ٻسکدے کھڑا۔ ٹرن، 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 ٹرن لا کھڑدے، ولا انہیں بعد بند تھیا ویندے۔ ہݨ ایکوں ویندے چھک ویندے، اڳوں کوئی دکان والا ہے تاں ہے، ہر پاسوں ایݙے سارا جنگل، پتہ نہیں کیڑھی جا تے استاد آ تے موٹر سائیکل کوں خراب چا کیتا سی، کتھوں آبادی کائنی، سارا جنگل ہی جنگل ہے۔ رلے ودے ہیں سمجھ ہک طرح دا۔ ساݙی اساں اڄ رل ڳئے ہیں۔ ہک ٻیا طریقہ ہے میرے کنے، ہاں، ݙسو، ݙسو۔ اگر منو تاں۔ ہاں۔ اے ہی وے فارم۔ اے ݙیہدے پئے وے، سارا فارم ہی فارم ہے۔ ہیندے وچ میں تاں ایکوں گڑتی ݙیو چا ہک۔ گرم تھیا ودے۔ گرم تھیا ودے، بالکل ٹھڈا تھی ویسی۔ ایکوں میرے کول تے روزہ لڳا ودے۔ اے اساݙی چوکھی دیر بݨ ویسی۔ 5، 7 منٹ تک۔ 7 منٹ، جلدی جلدی بݨا ݙیو، اساں ول اڳتے سفر ہی کرنے۔ اے ویور دکان ہی وے، ڈیوالہ چوک تے مشہور دکان ہے۔ اگر کہیں دا موٹر سائیکل خراب تھی ونڄے تاں ولا ایں دکان تے لازمی آوݨے۔ لاچی داݨا ہے، سوری، چاچا صاحب پتہ کائنا ہے لاچی داݨا ہے یا چݨے پھلے۔ اے فائنلی ویور، اساں دربار تے پہنچ چکے ہیں۔ دربار عالیہ حضرت دادا سخی نور محمد قریشی صاحب دی دربار تے پہنچ چکے ہیں۔ ڄلدے ہیں اندروں، تہاکوں اندروں دا وی نظارہ چیک کرویندے ہیں۔ تے بابا سئیں ہوریں ٻیٹھے ہن، انہیں کنے وی انٹرویو گھندے ہیں۔ اساݙی میرے کول ونگاں نہیں وے گھنݨ دے۔ اے ونگاں مرے۔ اساݙی میرے کول ونگاں نہیں وے گھنݨ۔ میکوں ونگاں گھن ݙیو بس۔ میکوں ونگاں گھن ݙیو۔ اس توں بعد ویور پہنچے ہیں پرنس ٹیلر۔ ماشاءاللہ سارے درزی اپݨا اپݨا کم کریندے ٻیٹھن۔ السلام علیکم بھائی جان۔ السلام علیکم سر۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہے، طبیعت تو ٹھیک ہے؟ السلام علیکم، کیا حال ہے؟ اچھا ویور، اس توں بعد پہنچے ہیں شاہد عباس کریانہ سٹور اینڈ ہول سیل ڈیلر۔ اتھاں کے استاد دا دوست وی ہے، رشتہ دار وی ہے، ایویں سمجھ لنگوٹیا یار ہن، استاد اپݨے لنگوٹیا یار نال ٻیٹھے۔ اتھاں کے مزید گپ شپ لینے، انہاں دی کریانہ سٹور ہے، چیک کرو ماشاءاللہ۔ اے ہک منٹ استاد کوں ݙیو، ساری تہاݙی خدمت واسطے بوتل آئی لاتی ہے، پی گھنو۔ روزہ تاں اوویں نہیں رکھدے ماہ رمضان ہے، چلو بوتل رکھ۔ بھائی ڳالھ کائنی، ٹھڈی فل ہے، مزہ آ ڳیا پینے۔ کیا حال چال؟ ٹھیک ہو؟ الحمدللہ، اللہ دا شکر ہے۔ بالکل ٹھیک۔ نکلے ودے آندے سپیشل تیرے پہ آسے۔ ہاں، اے والا بھرا ہے، ایندا وی یوٹیوب میں کہ آیا۔ ہیلو۔ راشد بھائی، ہک منٹ تیرے تائیں۔ راشد بھائی ودے؟ ہاں، کتھا ہے؟ اس توں بعد ویور استاد میرا مسجد ڳیا کھڑے اپݨے مامے کوں ملݨ۔ مسجد دا ماشاءاللہ کم تھیندا پئے، رنگ شنگ تھیندا پئے، تہاکوں اندروں ݙکھیندے ہیں۔ اے ماشاءاللہ ویور، ماشاءاللہ رنگ تھیا کھڑے، پکھا وی چلدا کھڑے۔ ماشاءاللہ کتنے خوبصورت تے پیاری مسجد لڳدی کھڑی ہے۔ اچھا ویور، اس توں بعد استاد شفیق دے ٻئے دوست کنے پہنچ چکے ہیں، انہاں کوں وی ملدے ہیں، انہاں نال وی گپ شپ لے۔ او وی ماشاءاللہ دکاندار ہن۔ ٹھیک ہے، استاد ہوری اپݨے لنگوٹے یار نال گپ شپ لیندن، اساں ول انہیں ٻالاں نال کھیݙ گھنوں۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ اور کیا ہے؟ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک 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 ہے؟ اچھا۔